ہلو۔ چے؟ چی بوتا؟ یا اللہ خیر۔ چے راستا ہے؟ چیزاں تے نہ بو۔ چارو آب نہ رہے۔ چارو آب نہ رہے۔ اڑے بوک بجا بو دور آ۔ تیزتر برو۔ یا اللہ۔ ایشان چه سیگار کشه؟ کدی پایت اے دم گرفتار بود؟ الو۔ چه؟ کدی بوتے جریان؟ کجا قبرستان ہو؟ سرگری بہ جنچوک ہم ہستن۔ اللہ وت بگرے کہ ظالمانا۔ دوشی ساعت زنگ حاج مسعود بہ قتل رسینتا۔ افسوس، ہزار افسوس۔ رفتیں کافی شاپ نشتیں۔ سنگت ساری سئے چار نفر۔ اودا یک بحث کسانیں درگیر بوت۔ ہمود جنگ بوتیں، طرف مقابل جنگ نشت۔ پد یک سنگتی مارا از خدا بے خبری یا من کل۔ تو چونی مردی رے؟ مردانگی تو کجو؟ شعور تو کجو؟ ہمیں اش بھی کاری تمام کنے، تمام۔ مشتی چا، اے کاش کہ منا مشتی بوت، بلے زندگی روزی مگپت۔ مولوی صاحب، آ راہ نجاتی ہست، اللہ منا بخشے۔ اللہ تو رحم کا برانی ما اللہ جان۔ اللہ ذاکر جان۔ تو رحم کا برحال ما جوان مارے سک یا رب۔ ہمدانا توار گوشی من اشکنے، بلے وت جواب نہ دئے۔ بلے آ درد۔ واہ، چو وشیں قہوہ ات۔ ہر وقت بیاتوں، پرمو زمین قہوہ بجا۔ او، اڑے سنگت، ہاں، مہدیو، اگے نام نگے بگو میدنی سوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ساعت کے نریسا؟ خیر حالی ہستی نا؟ ہماری گونی سو کجا؟ خیر، خدا حافظ۔ او صادق۔ مہدی، تو ادا چی کنے؟ علیک السلام۔ از قدیمش گفتا، ارزش سنگت واقعی زمان مشخص بو کہ تی سختیاں در کنارت بو۔ آدن سے زوگ جے درگے، زپد و یہتا ہے؟ دشمن کہ یغے طرف گریت، آئی ترس نے، بلے براتی کہ در کنار تے فیک زنائب ترس ہے۔ چی بوت سنگت؟ تو وش گپ بجن، من بدان تو چی گوئے؟ سنگت؟ تو پری سنگتی، نامرد۔ خاک بر سر من کہ ترو سنگت وزان، ترو برات وزان۔ برات کہ زندگی مردم بہ جہنم تبدیل کا، اے برات نہ ہو۔ برو، برو، تر حال وش نیست ہو۔ ذاکر مرتا، تو کہ بے تفاوت ہے۔ خب من چو کناں، کار یک تو کرتا، من ہے ربط نے، خربوزہ وارتا بعد پارز بوسے۔ اگاں شپی تو سرگپ وام کرتے، شاید بے مذاکر جنگ پیش میں آتے۔ اگر ہم پیش آتے، نہ باید تو زنگ جتے من تحریک کرتے۔ تو کجو؟ شعور تو کجو؟ چوش بو یک تو جم، یک تو دست چستن، ہمیش بھی بے حسابی رسے، ہمیش بھی کاری تمام کنے، تمام۔ مقصر ہے، در قتل ذاکر تو مقصر ہے۔ رو گم بو، خو مکشتینے، پچ گپ منے زو، کاری یک بوتا، با تو جوابی رب دے۔ پشت رے خالی کو، زندگی نے بہ جہنم تبدیل کو، نہ بخشانے۔ دشمن کورو، نہ زان کجے بجان، بلے سنگت وش زان کجے بجان تو چہ وقت بجان۔ برو گم بو۔ سنگت مرہم درد، ولے واہ با روز کہ سنگت ببو درد، پر تو متاسفاں سادے۔ مولوی صاحب، مولوی صاحب۔ ہاں مہدی جان، چون ہے کو؟ ٹھیک ہے کو؟ جریان ہے کو؟ مولوی جان، تو شے برو پتے ہبر کن، بلے من بچی روی برو ہبر کناں۔ اے کابوس ہر شپ دیم چمان من سانہ غد نہ گوشت، دیم چمان من۔ تقاضا ہے مولوی جان۔ چہ تقاضا ہے؟ تقاضا مشیر تو گوں مو ہمراہ بہ برے و تو ہبر کنی۔ انشاءاللہ خیر ابو یائیں گے۔ السلام علیکم۔ حامد جان، چہ خبر ہے؟ سلامت ہے؟ پتے ہندانا؟ یا اللہ۔ یا اللہ، مولوی صاحب، وش واجہ، جوڑ ئے، سلامت ئے، حال وش واجہ۔ ماشاءاللہ، بیا وش بوتگی، بفرما، بفرما۔ یا وشات واجہ۔ سلامت وش واجہ۔ جوڑ سلامت ئے، ڈاڈ تیار ئے۔ شکر۔ ماشاءاللہ، شکر اللہ شمارے۔ وش خبر واجہ دیا۔ سلامت وش۔ شکر۔ واجہ خیر خیریت شما، مہلوک وش ئے، وش بوتے۔ چہ خبر دگہ؟ قوم و ملت و مہلوک زہگاں تو وش ئے؟ شکر اللہ، اللہ احسان و الحمدللہ، شکر اللہ۔ شمارا وش کن واجہ۔ شما وش بے۔ دگہ چہ خبر گوں وت ئے؟ طبیعت وت ئے چون؟ شکر، الحمدللہ وش اوں، اللہ احسان و شکر اللہ پاک۔ خیر خیریت ئے، الحمدللہ۔ شما مہلوک وش ئے؟ شکر۔ الحمدللہ۔ حامد جان بابا، برا آپ بیار پہ واجہ، آپ چاہ برا بیار۔ ہاں واجہ، شاگرداں چہ خبر؟ شاگرداں چون ئے؟ درس تعلیم شما؟ الحمدللہ۔ گوزے۔ شکر۔ حامد جان، چاہی ہم بیار بخش۔ تئی واجہ گیشتر مزاحم نہ بی واجہ۔ شما واجہ پہلا مئی مہمان ئے واجہ، اللہ شمارا یاورتہ مئی دوا۔ اللہ تعالی شمارا حفظ کن واجہ۔ مارا شمارا واجہ۔ اللہ تعالی شمارا سالم کن۔ راستی واجہ شما سہی بوتے ذاکر زہگے حاجی مسعود واجہ کشتیں بو۔ ہاں، اللہ رحمت کا۔ ہاں، سہی بوتیں واجہ۔ سہی بوتیں۔ قاتل معلوم بو کئے؟ نہ واللہ نہ دانا۔ پچے دانا واجہ گپان زمون جست کنے۔ خبری بوتا؟ تو واجہ قاتل مہدی و تو ناکوکی ءِ موبائل چی صلاح مشورہ ءَ تو کنے۔ اگرچہ حق شی کشتنی و قصاص و پہ کشتن ببوت، ولی ما شما دانین کہ اے واجہ زنی کار وت پشیمان و توبہ ای کرتہ بسوی اللہ تعالی و پشیمان و زنی کار وت۔ اے شما گوئی چہ رضایت بدیں گڑا؟ نا، رضایت چیا؟ باید ہونی رب گریں، گا باید قصاص بو، باید دیے بدیں۔ نا، من بخشاتہ بابا، نہ من دیے گراں، نہ من ہونگی بہائے گراں، ہچ۔ خاص خاطر اللہ، خاطر اللہ بخشاتہ اللہ۔ پس از رضایت خانوادهٔ مقتول، مهدی آزاد می‌شود. سپس مهدی سراسیمه، پریشان حال و مضطرب، بعد از آزادی به پدرش می‌گوید: پدر جان، دیگر تاب و توان ماندن در این شهر را ندارم. و شهر را ترک می‌کند که در همین حال. سلام علیکم. سلام علیکم. سلام علیکم. بان ما تشکیل ہم تو گڑا واجہ کم مذاکرہ کنیں وش۔ بیا میسا۔ تو وش دگہ نظرم سلامت ہے۔ شکر۔ واجہ ما جماعت ہم تشکیل ہیں انشاءاللہ۔ نام واجہ محمود ہو۔ اے واجہ مہدی دلاور جان ہے۔ واجہ اسحاق ہے، واجہ امیر صاحب۔ نام تو کیا واجہ؟ واجہ نام مہدی جان نے سر مہدی جان۔ واجہ پریشان ہے میں۔ مشکلات باز۔ بلے دنیا بیا جنان یا ترگنو مشکوک ہم وتا بیا۔ دگہ زبر تو برابر ہے۔ کم کم ما شما مذاکرہ کنیں گڑا ہے۔ کم کم پچی دانا اے دلان ما شما مروزی۔ باز دنیا ہبران اشکتا ہے، زر، مال، اے چیزاں، اے دلان آرام نہیں۔ کول واجہ گفتی تو ہر چی یک مرگ ایرنا تے کبس تلائی بکنے، آرام نہیں۔ نوی دلان ما شما۔ صاحب اصلی دل ما شما تو ہمیں جانے اللہ۔ نو ما داتا مالا، ما داتا سراہانا، ما داتا دنیا چیز۔ اور اے دل آرام نہیں۔ تو زمان کہ ما دل وتا اللہ مدیں، دلان آرام نہیں۔ صاحب اصلی ما شما اللہ۔ اور مروزی کے پریشانیان ما شما پہ ہمشو کہ مروزی ما ہر کہ از اللہ دور بوتا ما شما بچارے پہ پوشتاتے نا۔ ہاں کہ از اللہ دور بوتے چقدر آئیں نقصان۔ بلے آئیں کہ وت اللہ نزدیک بوتے، وت اللہ دوستی کرتے، چقدر اللہ آئیں عزت داتا، راحتی داتا۔ تو مہدی جان انشاءاللہ مارا تو تقاضا مام تو تشکیل ہیں۔ تو اشی مہدی جان ہے اور بتیں تقاضا ہمار نصرت ہم کنے اور انشاءاللہ تیرا اللہ پاک در بو پچے پاکی مزین اللہ پاک تے تبلیغ، تے تبلیغ میں محنت ہے انسان سر ما لین ہدایت ہے۔ مروز پچے ما از راہ بے راہ بوتے نا، ما مسیر و توس کرتا، ہمیں پریشانی ہے۔ بلے اگر ما سر ما اصلی مقصد و ہدف و بیائیں، اللہ جل جلالہ ہم دنیا مارا، ہم آخرت مارا پہنچ۔ وش انشاءاللہ، کدین نیت ہے انشاءاللہ پہ تشکیل ہے۔ انشاءاللہ مزن سر شما تیار۔ ہاں، گڑا ہے صاحب جان نام تو لکھ کے، گڑا ما شما فیصلہ کنیں۔ انشاءاللہ۔ نام ہے کہ مہدی جان، مہدی جان 4 ماہ نگ زہم۔ 4 ماہ نگ، ہاں۔ چون اگر تو گوما بیاتینے ما شما رفتینے بندوبست کرتینے، ما تشکیل تو ما شما انشاءاللہ تشکیل۔ ماشاءاللہ۔ یا اللہ، من قتل کرت، من معاف کن۔ ابی دنیا من اعدام ہم کنے، دنیا گوزیت، بلے آخرت من وش کن۔ یا اللہ نجات دے من از آتش جہنم۔ صادق جان، جان۔ من تو مرتکب ٹوئیں گناہ بوتیں۔ انشاءاللہ اللہ تعالی من ترا رد کو معاف کن۔ تو مہدی جانے، تو منا معاف کن کہ مرتکب ٹوئیں گناہ بوتوں۔ من ترا تحریک کو، اللہ تعالی ما ترا رد کو بخشے و معاف کن۔ و اللہ تعالی اے قتل و غارتانا ز جامعہ ما شما برطرف کن۔ آمین، آمین۔ وتوبوا إلى الله جميعا أيها المؤمنون لعلكم تفلحون. و بہتر کنیت اللہ ءِ گورا تیوگا او مؤمنان، تاکہ شما کامیاب و پہ مراد ببیت۔